یہ ہے نا بی ایس اے بکری ہیں۔ یہ ہے نا بی ایس اے تتلی ہیں۔ ماشاءاللہ، تو منا چوان کا گپترے، من گوشتا ما۔ ہاں رگو بھائی، کدی تو گنڈا ئے، کدی تو ملا ئے، مرچی ترا تپرے گوں۔ منی تپرا بیل گو سیاہیں باڈا برو لوگا، یکی کشی مام میدا نشتہ چوپی تر تیری۔ یہ شرط یلہ چون برتیں اودا چاکر چوک، چاکر حبس سرا بنا دیتے۔ یہ رگو بھائی کجا حبس سرے گی، پورا چلتا پھرتا ایکسرا ہے۔ یہ چون ہے شہر بلے برتیں ہمودا مردم ٹکٹ سرا کتیں۔ مردم زر لاٹ جتگا۔ ہاں استاد، کار ندارے؟ رگو بھائی تقریباً بلوچی نزان گئے۔ استاد کمو تے ماں کے بیاری تے۔ او تاں کے کمو تے بیاری تے۔ او، تو کدی سندھی سکے؟ ما ساکرا 6 ماہ جیل بیتگاں۔ او، ما سہی نا۔ تو چی کیسا جیل بیتگے؟ ما ریل بوگی دوستا۔ مراد، بیا۔ چائے بیار گوں۔ بیار گوں بھائی چائے۔ ڇا يار، تون هتي چانهه پيئندو آهين، تو ڪم هتي رليو، تو مزوري نٿو وٺي، ڇا آهي ڀلا؟ نه ته ڪم ته توکي نه بيهاريندومانءِ. ڪم ڪيو، صحيح طريقي سان ڪم ڪيو، ائين نه ٿيندو آهي ڪم. بس واندا ڪم اوڏي رلندو پيو آهي، مزور هڪڙا لوڙين ٿا، توهان ويٺا آهيو هتي چانهن تي. جلدي ڪيو اٿو، جلدي ڪيو، چانهه پيو، جلدي ڪم شروع ڪيو. جلدي چانهه پي ڪم تي اچو، اسان هلون ٿا، جلدي اچو. مراد بھائی، چی گوا؟ ایشی ءَ رگو بھائی تر سندھی ءَ شہر مڑے گو، گوشتے چائے بر جلدی کے پادا کار کن۔ شی ہمے گپ گوا، ما سندھی جند نہ زاناں، منی کی شہر بوشی۔ پادا برو دیہاڑی زیر بیار، این بیا وادے۔ اتنی دیہاڑی گھڑی ہاں۔ تہاں کم نہ کہو، گھرو دا دیہاڑی ہلے تو وٹا۔ رگو بھائی، بتا دیہاڑی میاڑی نہیں۔ رگو بھائی، سیم منا تر مستری بے عزت کو، مرچی ما یہ ریڈی چیر داتا، من بل دنگ مسئلے سرا کپتا۔ چی مسئلے تمہارا جائے کوشار نے؟ من شوتگاں سومال پلا ہم کوئی چنگا، من ساکی جا۔ یہ سومال، یعنی مارگا زورت برے۔ ترا ایمبولینس والا نمبر گون ہے؟ بلکہ چارم موبائل بی، بلکہ گون بی۔ چے دنا؟ پونی بجنی کے بلے کے لاشے با۔ سومال! اینو مرگا زورتگاں۔